ودري قولان ولي شما تبدو تناسني خرشيدا ناس خودي خوش پتا وتي گاڑی کی نینو ناستے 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 مننا قربان خورشید یار خان خان سنگل کی بھی تو گن خان سنگل کی بھی رازا ستام نے تمہارا سنگل ہو گئی رازا رازا کیا رجم یا خان رازا رازا تم سمجھ کے سما پے وے رازا رازا سنگل کی دینا گٹم رازا جا زیادہ لا سیکنڈ دی خلا سیکنڈ دی لا سیکنڈ دی لا سیکنڈ دی 2000 پورا کہ 2000 خان پلیز 2000 پورا کہ خان پلیز 2000 پورا کہ خان خانا خانا یو لیر گاڑا رے خانا یو لیر گاڑا رے خانا پلیز خانا پلیز خانا پلیز خان زا رازا اوس کمون بیبی کمون بیبی کمون بیبی دگ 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 راجا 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 چورلا بابا چورلا بابا تاویر کا بی نا خوش بتا میں چور کراشا چغنا استیا غبا باشا میں چور کراشا اوت تلے دے اس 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 ما بھی اٹھ کر چھ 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 نہیں بڑھ کے لیے جشن ہو جشن ہو ویلا کان او کر خان والی دات ڈالی وی خان اسے افسر کر اے دال خان تے ڈالی وی او نہیں خان دال خان تے ڈالی وی